Salam alaikum. Donc nous sommes dans la partie numéro 2 pour ce qui concerne la formation de animateur HSE, animateur في l'hygiène sécurité environnement. هذه الحصة رقم 2 اللي عندنا في لا فورماسيون ديال l'hygiène sécurité environnement. وفي هاد لا سيونس هادي غادي نتعلمو quelques notions concerne ça veut dire quoi le HSE et concerne les risques اللي ممكن نقدر نلقاهم في ان شونتي و اللي هما اصلا هما السبب في هاد لا كرياسيون ديال هاد الميتي جديده. يعني كانوا هما السبب الرئيسي باش تبان هاد المهنه الجديده اللي هي انيماتور او منشط في السلامه او انيماتور في الاتش اس او في l'hygiène sécurité environnement. Donc في هاد السيونس نيميرو 2 on va essayer pour savoir هذا le métier ديال HSE ou quels sont les risques intéressés de l'animateur في un travaux de chantier. Donc premièrement عندنا HSE. Ça veut dire quoi? La HSE هي l'abréviation ديال HSE, l'hygiène, sécurité, l'environnement. L'hygiène هي protéger la santé des salariés, des entreprises et des publics. يعني الهيجين حنا كنعرفوها غنلقاوها هي الوقايه، يعني كنحاول نحمي هذاك الترافايور، هذاك العامل في العمل ديالو. عندنا مثلا اوفري اللي كيخدم في الشونتي بوندون لي طرافو ديالو ممكن طيح ليه شي حاجه، دونك في هذه الحاله خصنا نقولوا ليه دير كاسك باش الا طاحت عليك شي حاجه راه كتكون انت بروتيجي، كتكون انت محمي من هذاك لو جيت، من داك السقوط. كاينه يعني دوطخ كا وانك دير لا سيكوريتي هي prévenir les accidents du travail et les risques technologiques et naturels. دونك هنا كيبقى عندنا لا بريفونسيون، كنحاول نلقى حلول لي زاكسيدون اللي تيوقعوا عندنا في الشونتي وكان ايفيتيهم دي تكنيك. عاد لونفيرونمون بطبيعة الحال كنعنيو بها البيئة، هي c'est une analyse et maîtrise les phénomènes de pollution, de nuisance pour l'homme et son environnement. كنحاول نحارب التلوث سواء البيئي ولا حتى ce qui concerne le bruit تاع اللي عنده علاقة بالصوت، باش هكا تكون عندنا l'hygiène sécurité environnement. البرينسيبال ديالها هو de protéger l'homme et de protéger la nature. تكون عندنا الهدف من HSE هو حماية الإنسان بالدرجة الأولى وحماية البيئة. بنحميهم بدو برانسيب، l'hygiène et la sécurité، الوقاية والأمن. بطبيعة الحال كيبقى لا كيسيون ديال أي واحد بيتعلم الانيماتور HSE هو كيل سون لي مويان، شنو هما الوسائل اللي خصني نخدم بهم. بطبيعة الحال هذا غادي نجاوبو عليه في لا بارتي سويفون. حنا السؤال اللي عندنا دونك ليجيان سيكتور انفيرونمون كتحمي من لو ريسك، باش نتا ملي كتكون خدام في لو شونتي ولا ما يوقعش ليك لو ريسك. شنو هو لو ريسك؟ دونك لو ريسك كنعنيو بيه الخطر، ان هذاك لوفري اللي عندنا خدام في ان شونتي بيان عنده خطر انه يوقع ليه واحد لو ريسك، انه داك يوقع ليه واحد الخطر، سواء مثلا بار اكزومبل انه طيح عليه شي حاجه دونك لو شيت دي زوبجي، انه يضرب الضو دونك دي كيسيون، انه تشعل عليه العافيه دونك بريلور. كاين بزاف لو ريسك في لي طرافو دو شونتي يقدروا يوقعوا لي زوفري. دونك لو رول ديال الانيماتور اش اس او هو انه يبروتيجي هذاك الزوفري، انه يحيد لو ريسك. دونك لو ريسك يقدر يكون ناتوريل بحال طومبلون دو تير، الزلزال هكا، الفيضان، بحال لانسوندي ولا ليكسبلوزيون، حريق، انفجار. شيميك قلنا في طرافو شونتي كنستعملوا دي برودوي شيميك، اضعفها هي الصباغه. دونك يقدر انا الا كنت كنصبغ في ان لوكال كلو شي مكان اللي هو مغلق، لو ريسك ديال انني نتخنق دونك احتمال كبير، دونك سببو ان ماتيريو شيميك lié à la radioactivité, أشعة biologique
Donc عنده علاقة pour ce qui concerne la biologie. On va traiter ça dans les parties suivantes, liées au déplacement. Donc أنا خدام في un local كان déplace un local آخر. في هذاك لو ديبلاسمون تيوقعوا دي زاكسيدون الا كنت كنتحرك بلي زونجان. دونك كاين الاحتمال تاع لي زاكسيدون، كنت كنتحرك على سير بيي انه ضربني شي اونجان، انه طيح عليا شي حاجه lié aux installations électriques. Donc c'est un risque lié aux équipements de travail. Donc les équipements de travail ممكن تشكل problème، سيرتو اللي كانت انها قديمه ولا مستعمله بزاف ولا تجاوزات المده الصلاحيه ديالها ولا lié au l'ambiance. المحيط اللي انت كتخدم فيه واش كيهيئ لوفريي، واش كدير ليه فورماسيون، واش كتعطيه لي زيكيبمون ولا لا. دونك لومبيونس وداك لومبيونس ديال الخدمه واش كاين لي على اكتيفيتي فيزيك. ا سيغتان مومون كنلقاو شي واحد خدام شي خدمه اللي ما يقدرش عليها ولا اللي ما تيقدرش الامور. كوم اكزومبل كتلقى الخدامه بيناتهم يقدر يقول لي صاحبو عطينا نطرقه كيلوح عليه كيشير عليه بها. دونك هذا c'est un risque. Et psychosociaux. Donc ce qui concerne les psychos, à certains moments on trouve des personnes qu'on travaille dans les chantiers et ont des maladies, psychosociaux. Donc on va savoir ça et on va chercher comment on va résoudre ces problèmes. Donc حاولنا في هاد la science هادي pour savoir deux choses principalement. La première chose هو la HSE. Ça veut dire quoi? قلنا بأن H l'hygiène, S la sécurité, IE l'environnement. قلنا هي الوقاية والأمن والبيئة. L'hygiène, on va protéger la santé des salariés, des entreprises et des publics. Par rapport à la sécurité, qui a un rôle de prévenir les accidents du travail et les risques technologiques naturels. Et dernièrement, pour ce qui concerne l'environnement, et on dit que c'est une analyse et maîtrise des phénomènes de pollution, de nuisance pour l'homme et son environnement. Et je finis aussi des points qui concernent les risques, le khatar. وقلنا أنهم plusieurs points qui sont intervenus dans le risque. Par exemple la nature, l'incendie chimique lié à la radioactivité biologique, lié au déplacement, lié aux installations électriques, lié au déplacement de travail, lié aux ambiances et lié à l'activité physique et psychosociale. Donc on va détailler Inch'Allah ça dans les séances suivante. Et merci. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.